وعلیکم سلام، وعلیکم سلام۔ زندگ ات ہولمبے ندا مچی، زندگ ات ہولمبے ندا مچی، مرتگانی ہوشے گورا تنچی۔ سلام، روژن سر چمگے بیرواں بلو بانکے گور۔ انچو تو میشے گوشت، دگہ سنگتے ءَ وتی وڑا جواب دات۔ آئی ءَ ہلکا ہما وڑا گوشنت، من انچو وتی وڑا گوشت۔ ہمے وڑا ایندگہ بتل و دگہ چیزان و چاچ و ہر چیز کہ بہ بنت، کوہنیں گیدی کسہ و شعر بہ بنت، بازیں جاگہ ءَ سر و چیر و برز انت۔ ہمے واسطہ اگہ ما شما اشاں در بہ جنیں، ہر کس ہمے چیزاناں ایر بہ کن کہ پلان چیز شمئے ہندا چو گوشگ بیت، چون استعمال کنگ بیت، اے وڑا بازیں چیزے در کیت و در جنگ بیت۔ اللہ سلامت بہ کن۔ پہ تو میشے حوالہ دگہ یک بتلے ندریں۔ بلوچ گوشنت، میشاں نبیت کانٹ پہ نصیب، میشاں نبیت کانٹ پہ نصیب، جوانیں جنا مرد پہ مراد۔ جوانیں جنا مرد پہ مراد۔ میشاں نبیت کانٹ پہ نصیب و جوانیں جنا مرد پہ مراد۔ یعنی اے بتل ءِ معنی ہمشی، پہ دلکشی مردماں دل ءِ ہما کہ آئی ءِ لوٹ مراد ءَ پہ دلکشی ہچ چیز نہ رسی مردم ءِ دل کہ ہما لوٹی۔ ہرچ شے پہ قسمت انت۔ ہر چیزے ہر کسی وتی قسمت و نصیب ءِ حساب ءَ آئی ءَ رسیت۔ شپ شمئے وش بات، اللہ ءِ باہوٹ۔ مئے کرا انچو گوشاں بلوچ، پہ پنڈوکی تیراں دل مرادیں جنگ نہ بیت۔ پنڈوکی تیراں دل مرادیں جنگ نہ بیت۔ یعنی گوں دری کمک و واکاں مردم وتی تب ءُ میل ءَ جنگ کت نہ کنت۔ مردمے کہ وتا چیزے مہ بیت، دگرے گورا پنڈگ ءَ و پچ گرگ ءَ شر نہ بیت، دلجمیں کار نہ باں۔ آ گوں دگرے چیزا وتی دلتبیں کار ءَ کت نہ کن۔ اے بتل ءِ معنی ہمیش انت کہ جنگے بہ بی، ہر چیزے بہ بی، دگرے مال دگریگیں، تئی دل ءِ تب ءَ نہ بیت۔ رژن سرچمگ و امبل و بیل و برات و بانکیں گواراں یک برے پدا پر مہریں سلام۔ دگہ بتلے پہ تو ندریں میش ءِ حوالہ ءَ۔ میش ءِ دمبگ مزن انت، جند ءِ ننگے چیر انت۔ میش ءِ دمبگ مزن انت، جند ءِ ننگے چیر انت۔ اے بتل ءِ بزانت ہمیش انت، کسے کہ وتا گران و سنگین بداریت، پکرے دورچاری بکنت، دور بچاریت، جند، پر آئی ءِ جند ءَ نپ و پائدگ انت۔ ہر کس کہ سنگین بیت، پہ وت عزت داریت۔ انچوش کہ میش ءِ دمبگ مزن بیت، آئی ءِ جند ءِ ننگ چیر بیت۔ ہر کس چیزے وتا درد و دور داریت، بلے ہر کس آئی ءَ چیر دنت، وتی عیب ءَ پہ ہر جاہ ظاہر نہ کنت۔ ہمے واسطہ گوشتگش کہ میش ءِ دمبگ مزن انت، جند ءِ ننگے چیر انت۔ پرچا کہ ہر کسی چیز وتی درد ءَ وارت۔ رژن سرچمگ ءِ امبل و بیل و بانکیں گواراں، گوں ہمے بتل ءَ شمارا اجازت کناں۔ بلوچانی وشیں بتلے گوشن، شپ تہاریں و جن تہار دیمیں۔ شپ تہاریں و جن تہار دیمیں، گوک جنوکیں و لیڑا مردواریں، راج گریبیں و بیگمیں سردار۔ بر مبات ہچ مرد ءَ بلوچینا، بر مبات ہچ مرد ءَ بلوچینا۔